الجبار اے مدرسے دی طرفوں انہاں کو دستار فضیلت پہنائی ویسی قاری عبد الوهاب بن عبد الجبار قاری عبد الرحمن شاہ بن مولانا طاہر شاہ ماشاءاللہ اے مولانا طاہر شاہ صاحب پیروانا دے اندر بہت ادارہ ہے اے اسے مدرسے دے فاضل ان اج انہاں دا بچہ بھی اسے مدرسے کولو فاضل تینا پیے ماشاءاللہ اللہ تعالی برکت پاوے قاری محمد صفدر علی بن شوکت محمود بن قرائی قاری قدرت اللہ بن ملازم حسین شعبہ حفظ فارغ التحصیل طلباء حافظ محمد صفوان صاحبزادہ حافظ محمد صفوان بن مولانا حفظ الرحمن اے آمن اور دستار فضیلت پامن صاحبزادہ محمد صفوان بن مولانا حفظ الرحمن اور محمد صفوان دے اعزاز دے وچ ایک شیلڈ پیش کیتی ویسی جڑے انہاں دے کزن انہاں کو شیلڈ پیش کرے سن علماء کرام کو دیوین کہ وہ صفوان کو شیلڈ پیش کرے حافظ محمد صفوان حافظ محمد ہارون بن قیوب نواز حافظ محمد اشفاق بن محمد آزاد حافظ محمد شعیب شاہ بن عبد الحفیظ بن عبد الغفور شاہ حافظ محمد شعیب شاہ بن عبد الغفور شاہ حافظ محمد مدثر شاہ بن عبد الرحیم شاہ حافظ محمد نعیم بن جان محمد خانو خیر حافظ محمد لقمان بن آغا محمد حافظ محمد ارسلان بن بشیر احمد حافظ محمد عبد الجبار بن عنایت اللہ حافظ محمد فیضان بن رجب علی حافظ محمد عثمان غنی بن احمد علی حافظ محمد عمر بن حاجی شاہ محمد حافظ محمد ابو بکر بن خدا بخش حافظ باسط علی بن رجب علی انہاں دی صرف سند ماشاءاللہ بھئی یہ دستار فضیلت بچہ کو پوائی گئی ہے اللہ تبارک و تعالی انہاں تے برکت اور رحمت فرماوے انہاں سارا بچہ کو مدرسہ دی انتظامیہ دی طرفوں مبارک باد انہاں دے والدین کو انہاں دے اساتذہ کرام کو سارا کو اسا مبارک باد پیش کرنے ہیں